Temaşevanên hêja em niha li gundê Erêman e. Gundê Erêman nêzî rojavayê bajarê Minbicê 20 kîlometr û nêzî xeta cebhê 5 kîlometr dûrî cebhe ye. Li vê gundî ev ji roja yekî mehê heta roja îro bê navber êrîş ser va gundane tê kirin. Yanî hem gundên rojavayê Minbicê û bakurê Minbicê bi dijwarî bi çekên giran tên topebarankirin ji alî dagirkeriya Tirkiye û çeteyên wê ve. Di encamên êrîşên ku li ser va gundan tê kirin gelek ziyan madî gihîştin malên welatiyan jî hem jî zêtirî 5 em bêjin zêtir zarok jin şehîd bûn û birîndar bûn. Ji xwe em niha derbasî nava gund bibin em bîtir ziyanên madî ku gihîştin malên welatiyan û nêrên welatiyan em ê ji we re parve bikin. Yanî wekî hûn dibînin jî yanî hovîtiya dagirkeriya Tirkiyeyê çawa malên welatiyan bi çekên giran wek obîs, tang Topebaran dikin û ziyanên madî jî berçav in yanî mal hatine xerabkirin hatine talankirin ziyanên pir gihîştine malên wan a. Lema rixmî wê jî ji xwe ev gund yanî nava gundan e welatî nava gundê xwe de jiyan dikin nav malê xwe de jiyan dikin. Ji xwe em ê derbasî nava malan bibin nêrîna wan jî ji we re parve bikin da ku em bêtir çavdêriya wan li ser ev çend roj in ku êrîş tê kirin jî ka çawa di van di dimînê êrîşê de jiyan dikin, çawa xwe diparêzin em ê ji bo we ragihînîne. Temaşevanên can hûn dibînin ev ziyanên madî ku çawa darên xelkê Di encamên topebaranên ku li ser wir de hatiye kirin çawa hatine şikenandin hem jî em bêjin alavên ku welatî bi kar tînin ew jî derbe lê ketine di encamên parçeyên ku topên ku li ser ve dere dikevin ji xwe ev jî niha cihê topekê duh li vir kederê ketiye di encamê wê de dar şikenandine hem jî xizanê avê yê ku welatî bi kar tînin ew jî ziyanên madî dîtine yanî parçe ew parçe lê ketine. Yani hûn dibînin çawa gid encama da kun bûne. والله قذائف جاي تجي من من الحر جاي تجي القذائف. كل يوم بيجيكم؟ كل يوم والله. تقريبا يعني باليوم قد ايه كم قذيفه بتوقع وبتوقع على منازلكم ولا بس بال... والله بالمنازل وكثير والله نزل كثير. بالمنازل يقصفوكم إيه. قصفونا. هي اي ضيعه؟ العريمه. قد ايه تبعد عن خط الجبهه؟ يعني شيء 7 كيلو 6 كيلو. 6 كيلو تبعد عن خط الجبهه بس رغم هذا الشيء بيتعرض لكل يوم. ايه يتعرض كل يوم. كل يوم في قصف. كل يوم قصف. في مدنيين كثيرة ترى المنازل هاي المنازل هذا اليوم المنزل انضرب المدرسة هاي انضربت البارح. ايوه. وعم تصير تدمير كامل يعني تدمير. بالقذائف وصواريخ. تدمير كثير والله. يعني تقريبا بشو عم بيقصفوا يعني؟ مدفعية شو مدفعية وصواريخ وكل شيء عم يدفع. الأولاد عم بيخافوا. والله عم بيخافوا الحز عندي ولد خذيته بيو ابو صفار بالمشفى. نروح نشوفه؟ وينه؟ هاتينا الولد وينه؟ هاتينا بالصورة. يعني هاتي وين بالصورة؟ جو شوف اليوم. يعني الأولاد بيخافوا. والله عم بيخاف صاير ابو صفار والله الولد. خذيناه على الدكتور وبيو ابو صفار. تفضل. من القصف من صوت القصف. القصف والله يخاف الولد. كيفك خالة؟ الحمد لله. شو اخباركم؟ خوف رعب. بتخافوا يعني؟ صار لي ثلاث ليلات ما نمت، هلا اليوم يعني نمت الليله هاي. يعني ما بت... يعني من صوت القصف ما بتقدروا تناموا يعني من القصف كثير. ايه من القصف اللي يطلع من هون واللي يجي إيه. كل يوم في يصير قصف عليكم. بس اليوم الحمد لله ما صار بسيط. بس من كم يوم لهلا كل يوم في قصف. كل يوم. ليل ونهار ما هيك؟ كون. بشو بيقصفوكم يعني؟ ما بعرف. صواريخ والله صوت قوي. نسمع صوت قوي من هون بروح وبرجي ما بعرف والله. يعني الأولاد بيخافوا من صوت القصف. ايه والله صار عندنا ولد بيقف الصفار ايه. هي اي ضيعة خالي؟ هي العريمة. هون في مدنيين كثير بيعيشوا هون؟ ايه الضيعة مليانة كل. بس يعني ما حدا نزح منا بيروحوا بيرجعوا يعني. ساعة القصف بيطلعوا من بيتهم؟ والله ما بعرف، أنا ما احنا ما طلعنا. ما تطلعوا يعني؟ ما طلعنا لا. منا يعني ما بتطلعوا يعني. هلا منا طالعين لا. ايدي. تلقى الحيط مشدود شوي ولا يقع. هاي من شو صاير هيك؟ إيه، تلقى ستارة شلون بعد غاد عن الحايط. حيطانة.